السلام عليكم ومرحبا بكم في مطبخ ميدوشا. ان شاء الله تكونوا كامل بخير. اليوم رايحه نحضر معكم 3 سلطات 3 سلطات مليح في السخانه هذه. نتمنى ان شاء الله يعجبوكم. نمروا للتحضير على بركه الله. اول حاجه نحضرها لا صوص فينيغريت ولا صلصه سلطه. عندي 2 معالق كبار خل التفاح، 2 كويير سوب دو فينيغر دو سيدر، ملعقه كبيره عصير الليمون، 1 كويير سوب دو جو سيترون، 3 معالق كبار زيت الزيتون، 3 كويير سوب دو l'huile d'olive. عندي هنا فص ثوم نحكو une gousse d'ail que je vais râper. Facultatif, si vous n'aimez pas mettez pas. دونك سي ما تحبوش ما ديروش. ونزيد نص ملعقه قهوه موتارد خردل، دمي كويير كافي دو موتارد، ملعقه قهوه عسل طبيعي، 1 كويير كافي دو ميل ناتوريل. ونزيد شويه فلفل كحل وملح، دونك un petit peu de sel et un petit peu de poivre noir. عندي هنا دي زيرب اسورتيمون سالاد. الاعشاب هذه خاصه بالسلطه، تقدروا ديروا معدنوس سيبولات ولا واش تحبوا. ونحرك مليح مليح مليح، حركوا يعني يفو بيان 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 ميلونجي لي زانغريديون حتى يندمجوا، تعودوا ما تشوفوش الزيت يعني يتخلطوا مليح مع بعض. وتقدروا تضاعفوا الكميه، vous pouvez doubler la quantité. دونك انا هنا درت غير شويه نحق سلطه واحده، من بعد الاخرين ندير لهم ثانيه تاعهم. راكم تشوفوا كيفاش تجي رايعه. وهنا نبدا السلطه الاولى وكلش واجد، غير نجمل برك يعني. جو في اسامبلي لي زانغريديون. جي دي بوم دو تير اموندي كو جي في كوير لو سالي، بطاطا طيبتها في الماء والملح، عندي طماطم بصله لوبيا زيتون جبن موتزاريلا، وهنا عندي البيض المشرشم دي زو دور، وعندي السلطه اللي يعني موجدتهم من قبل السلطه، غسلتها ومخبيتها. دائما ندير هكذا في الويكاند، نغسلها ونخبيها باش تقعد لي لا سمان الاسبوع هكذا كانت خدامه. وعندي هنا الصلصه تاعي، وهنا عندي ذره المايس. ونجمل برك هنا جو بوزي مي فوي دو سالاد هكذا، يعني تزينوها كما تحبوا بالواش عندكم، تشكلوا هكذا يعني ان تي بو دو ورق سلطه. بطاطا جو راجوت لي بوم دو تير، بطاطا دي طيبتها في الماء والملح. وهنا اللوبيا الخضراء اللي فورتها haricots verts que j'ai fait cuire à la vapeur, un petit peu de maïs ذرة. وهنا جبن الموتزاريلا fromage de mozzarella. عندي زيتون أسود أوليف نوار، طوماط دي بتي طوماط، أونيون طماطم صغيرة، والبصلة، والبيض المشرشم ولا البيض المسلوق، دونك لي زو دور. هذه هي. وندير لا صوصالات تاعي. Vous pouvez rajouter des graines comme les graines tournesol ou courge. Voilà, هذه الأولى. Donc c'est la première. Et maintenant on va passer à la deuxième. عندي هنا صدور الدجاج راح نطيبهم في الفرن. ندير لهم تتبيله قبل. J'ai des blancs de poulet que j'ai marinés et les faire cuire au four ou même à la poêle si vous voulez. تقدروا طيبوهم même في المقلاة. Donc درت لهم الملح والفلفل الكحل، سيل، بوفر نوار، بابريكا، فلفل احمر حلو، شويه كزبر كورياندر بودر، كوما كمون. عندي هنايا ثوم مرحي ايون بودر، شويه زنجبيل جينجومبر، ونزيد شويه زيت un petit peu d'huile tournesol، une cuillère à café de moutarde، ملعقه قهوه خردل، وعصير نصف ليمونه لو جو دان دومي سيترون. ونخلط مليح، نجمارين بيان لا فيوند دودون هكذا. نتبل اللحم تاعي ونخليه يريح. انا يعني في دابيتود خليه ليله كامله، مي هنا خليه ساعه باسكو راح نستعملو اليوم. دونك جو ليسي ريبوزي او موان 1 اور او فريغو هكذا. والان بعد ساعه لا بري 1 اور جو برون ان بلا، ندير un petit peu de زيت، un petit peu d'huile et je mets ma viande هكذا en morceaux. نزيد عليها شويه اعشاب دي زيرب اروماتيك، ونغطي ببابي كويسون ورق الطهي هكذا. نغطي مليح ونزيد الالومنيوم من فوق باش يطيب اللحم بسرعه. Ça facilite la cuisson de la viande.
دونك جو مي او فور 200 دوغري 25 مينوت ا 30 مينوت، نديرو على 20 على 200 درجه واحد 30 دقيقه. هاكم تشوفوا هاو طاب. والان نروح نطيب لي بات تاعي. عندي لي بات كولوري هذو 200 غرام 200 غرام بات و20 غرام ملح ويطرتين ماء. دونك 200 غرام دو بات 2 لتر دو و 20 غرام دو سل. هكذا وخليوها طيب واحد 10 دقائق. يفوك الكوي با ترو فو با لا فير، ما طيبوهاش بزاف بزاف. نحرك وخليها طيب 10 دقائق. جو في لا ليسي كوير 10 مينوت. وهنا نقطرها ونديرها شويه زيت زيتون. دونك je l'ai fait goûter et j'ajoute un tout petit peu de l'huile d'olive pour qu'elle colle pas باش ما تلصقش. وهنا عندي لي بوافرون كولوري. عندي نص demi poivron rouge demi poivron vert et un demi poivron jaune. دونك هنا عندي الفلفل الوان. تقدروا ديروا لون فريد ولا تقدروا تستغنوا عليه ديروا حاجه اخرى في بلاصتو. يعني السلطه هذه تقدروا تشكلوها كما تحبوا. دونك انا نقطعهم هكذا en petits morceaux. Je les fais revenir à l'huile d'olive avec un tout petit peu de sel et à peine les faire revenir que quelques minutes 4 à 5 minutes. دونك ما طيبوش بزاف. نقليه غير شويه في زيت زيتون والملح. وتقدروا ديروه ني on peut le mettre cru avec la salade. والان نجمل غير المكونات تاعي بعد ما بردوا. يفوا ليسي غوفغادير لي بات لي بوافرون. خليهم يبردوا مليح ومن بعد خلطوهم. Je mélange donc les poivrons avec les pâtes. J'ajoute la viande. هنا الدجاج طايب قطعته. زيتون أكحل أوليف نوار. جبنة الموتزاريلا فروماج موتزاريلا. أونيون بصلة. وهنا عندي طماطم تومات سوريس كو جي كوبي اون دو. et هنا عندي الصلصة تاعي la même sauce salade que j'ai fait tout à l'heure. donc هنا نحرك مليح المكونات هذه. je mélange bien et je la laisse au frigo quelque temps, une demi-heure à peu près. هكذا. ومن بعد نقدمها في صحن تقديم كما راكم تشوفوا. زدت غير شويه بيض. هذه سلطه تقدروا تشكلوها كما تحبوا. والان نمروا للثالثه لا troisième salade. عندي هنا 200 غرام روز طيبتها في الماء والملح. 200 غرام دو ري كو جي في كوير لو سالي. ثاني ما طيبوش بزاف. هنا عندي جلبانه وزروديه طيبين في الماء والملح. دونك un petit peu les petits pois, une carotte coupée en dés, je les ai fait cuire à l'eau salée aussi. عندي المايس ذره. وعندي un petit peu de charcuterie mortadelle ولا كاشير كما تقولوا. وعندي الزيتون الاسود olive noire que j'ai coupé en rondelles. donc je mélange tout avec le riz كما راكم تشوفوا. نخلطهم كامل مع الروز ونزيد صلصه السلطه لا فينيغريت. je mélange bien هكذا كما راكم تشوفوا. هكذا ثاني نخليها واحد نص ساعه. je la laisse au moins 20 minutes à 30 minutes au frigo. وهنا راكم تشوفوا زدت لها شويه ورق سلطه وطماطم. ونتمنى ان شاء الله يعني يكونوا عجبوكم الوصفات هذو وجربوهم. بنان وخفاف في الصيف ويعني سريعين التحضير. نتمنى ان شاء الله يكونوا عجبوكم. شهيه طيبه والسلام عليكم ورحمه الله وبركاته.